السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله، والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: أصحابي كالنجوم، بأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام: إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. وقد قال عليه الصلاة والسلام: خيركم من تعلم القرآن وعلمه. وقد قال عليه الصلاة والسلام العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل احترام علماء کرام و طلباء عظام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان سڄي هن عمرڪوٽ شهر جي اندر هن عظيم الشان فقير المثال سيرت النبي صلي الله عليه وسلم جي عنوان سان منعقد ٿيل هن جلسي ۾ برادر مڪرم مولانا خالد محمود صاحب جن جي دعوت تي الله جي پاڪ قرآن جي محفل ۾ رات جي هن پهر ۾ يقينن هتي ان نيت سان گڏ ٿيا هون، ان نيت سان جمع ٿيا هون ته من الله جو پاڪ قرآن ٻڌڻ جي برڪت جي صدقي ڪائنات جو رب اسان سان راضي ٿي پئي. ڪافي بزرگ هيا، انهن جا ايمان افروز بيان ٿي گذريا. 15 فروريء کان پوء منهنجو ڪوئي به پروگرام نه هو، منهنجو شيڊول ڪجهه پنهنجو هو، ڪجهه ڏينهن ملڪ کان ٻاهر هو. ساٿين جو بيحد اصرار ۽ بزرگن جي حڪم تي هيء تاريخ ڏني. تقريباً لاڙڪاڻي کان ساڍا ڇهه ڪلاڪ بغير ڪنهن اسٽاپ جي سفر ڪري اوهان جي عمرڪوٽ ۾ پهتو هان. بيان ڪري وري سفر ڪرڻو آ، ڇو ته سڀاڻي صبح جو اٺين بجي سکر عدالت ۾ منهنجي شهيد والد جي ڪيس جي سماعت آ. وري اوهان کان فارغ ٿي اتي پڄڻو آ. بهرحال اوهان جي محبت ۾ ايڏو سارو سفر ڪيو آ، هاڻي اوهان کي محبت مان ڏيڻ به آيو هان ته اوهان کان محبت مان وٺڻ به آيو هان. ۽ توهان جي محبت مون کي سبحان الله جي صورت ۾ کپندي آ. ته اسان جي مزاج عمرڪوٽ ۾ غالباً منهنجو پهريون بيان آ، ڪنري ۾ ٿيو آ. اڌ واعظ مون کي ڪرڻو آ، اڌ واعظ توهان کي ڪرڻو آ. پوء آء موڙي يا ننڊ پيا هو. الله سان ٿڪجي پيا هو ته دعا گهري جان ڇڏائي. ٿڪجي پيا هو نه ڀا؟ ٿڪجي پيا هو نه؟ پڪ ئي نه ڪيو الله سان پاڻ ۾ قرآن تي مان توهان جي ڪچي به نه ڪندم. جيڪا جيڪا ٿڪجي پيا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. جاڳو ٿا؟ ڀلا جيڪا محبت سان ويٺا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري سبحان الله ٿا چئو. ماشاء الله بس اهي جوش جذبا رهيا ته پوء صبح جي اذان به لڳي ٿو هتي ٿيندي. مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو، دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. مان ڪافي پروگرامن ۾ اها ڳالهه بيان ڪئي آهي. ته ڪنهن گهر جي اندر ڪو ننڍڙو ٻار هجي، اهو ٻار سمجهه سان ٿئي، ان کي عقل ٿورو اچي، ڳالهائڻ ٻولهائڻ جهڙو ٿئي. جيڪڏهن توهان ان ٻار کان پڇندؤ ته يار تون وڏو ٿي ڪري ڇا ٿيندين؟ ڪو ٻار چوندو مان وڏو ٿي ڪري ڊاڪٽر ٿيندم. ڪو ٻار چوندو مان وڏو ٿي ڪري انجنيئر ٿيندم. ڪو ٻار چوندو مان وڏو ٿي ڪري ماستر ٿيندم، ليڪچرار ٿيندم، پروفيسر ٿيندم. ته معصوم ٻارڙن کان پڇندؤ، ڪو ٻار چوندو ته مان وڏو ٿي ڪري جهاز جو پائليٽ ٿيندم، ڪو چوندو مان فوجي ٿيندم. ته ٻارن کان پڇندؤ، توهان کي ٻار چوندو ته مان وڏو ٿي ڪري الله جي پاڪ قرآن جو قاري ٿيندم. ته ڪنهن ٻار کان پڇندؤ، ڪو ٻار توهان کي چوندو ته مان وڏو ٿي ڪري آمنه جي لال جو وارث بڻجندم يعني قرآن جو عالم بڻجندم. مان ساٿين کي چوندو آهيان جيڪڏهن هاڻي اهو ٻار بنياد کان وٺي ڪري محنت ڪري، جدوجهد ڪري، جفاڪشي ڪري، اهو ٻار چئي بس مان هاڻي عزم ڪيو آ، مون کي ڊاڪٽر ٿيڻو آ. محنت ڪندو رهي، اهو وقت پري ناهي جو ڪاميابي ان جا قدم چمندي ڊاڪٽر بڻجي ويندو، دارومدار محنت جي مٿان آهي. ڪو ٻار محنت ڪري انجنيئر بڻجي ويندو. ڪو ٻار محنت ڪري پائلٽ بڻجي ويندو، ڪو ٻار محنت ڪري استاد بڻجي ويندو، ڪو ٻار محنت ڪري ليڪچرار بڻجي ويندو، ڪو ٻار محنت ڪري پروفيسر بڻجي ويندو، عمر ڪوٽ وارا ڪو ٻار محنت ڪري الله جي پاڪ قرآن جو قاري بڻجي ويندو. ڪو ٻار محنت ڪري الله جي پاڪ قرآن جو عالم به بڻجي ويندو. لوڙن کي بند نه ڪر کولي هٿ پڙي ها اها ڳالهه سمجهه ۾ آئي انسان جيڪا ڪوشش ڪري پنهنجي زندگي ۾ جدوجهد ڪري اها شيء بڻجي ويندو ماري توجه ڪجانء ٻه شيون اهڙيون هن جو انسان پنهنجي مرضي سان نٿو بڻجي سگهي. ابا گهڻيون شيون؟ ٻه شيون. انسان محنت ڪري، جدوجهد ڪري، ڪوشش ڪري، جفاڪشي ڪري، ڏينهن رات هڪ ڪري ڇڏي ۽ انسان جي ڪوشش اها هجي ته مان محنت ٿو ڪيان، مان الله جو نبي بڻجي وڃان، بڻجندو؟ ڳالهايو بڻجندو ابا؟ نبي بڻائڻ وارو ڪير آ؟ ٻڌڻ ٿو چاهيان نبي بڻائڻ وارو ڪير آ؟ ٻڌڻ ٿو چاهيان عمر ڪوٽ وارا نبي بڻائڻ وارو ڪير آ؟ الله. نبي نٿو بڻجي سگهي. ڪو انسان محنت ڪري ڏينهن رات هڪ ڪري ڇڏي جفاڪشي ڪري ۽ اهو چئي مان مديني جي مير جو صحابي بڻجي وڃان. ابا بڻجندو؟ صحابه جي چونڊ ڪرڻ وارو ڪير آ؟ ٻڌڻ ٿو چاهيان ڪير آ؟ الله جو نالو ذرا محبت سان ته وٺو صحابه جي چونڊ ڪرڻ وارو ڪير آ؟ الله. جڏهن اسلام جو ابتدائي زمانو هو ظالمن جي ظلم جي انتها ٿي وئي. منهنجي سائين کي دل ۾ خيال آيو ته ابو جهل يا عمر ٻنهي مان ڪو هڪڙو مسلمان ٿئي اسلام کي قوت ملندي، اسلام کي طاقت ملندي. عمر ڪوٽ وارا مديني جي مير جي دل ۾ خيال آيو منهنجي سائينء دعا ڪنهن کان گهري هئي؟ ٻڌڻ ٿو چاهيان ڪنهن کان گهري هئي؟ مان ڏي توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمٰن الرحيم. محمد رسول الله. والذين معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. الله اڪبر ڪبيرا اسلام جو ابتدائي زمانو آ جڏهن ڪافرن جي ظلم جي انتها ٿي وئي، ڪافرن جي جبر جي انتها ٿي وئي، منهنجي سائين کي دل ۾ خيال آيو ابو جهل يا عمر ٻنهي مان ڪو هڪڙو ڪلمو پڙهي مسلمان ٿي وڃي. الله اڪبر ڪبيرا منهنجو سائين ڪعبة الله جي چوکٽ کي پڪڙيو بيٺو آ، منهنجو سائين زارو قطار روئي ٿو، زبان تي اهي لفظ آهن، چئي ٿو اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام. او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفرة الله، او منهنجا رب، اسلام جي سربلنديء جي لاء، اسلام جي بقا جي لاء، قرآن جو پيغام گهر گهر پهچائڻ جي لاء، قرآن جو پيغام در در پهچائڻ جي لاء، او منهنجا الله، يا ابو جهل کي مسلمان ڪر، يا عمر کي مسلمان ڪر. عمر ڪوٽ وارا اڃا مديني جي مير جا رحمت وارا هٿ هيٺ نه ٿيا ها. جناب جبريل عليه السلام مديني جي مير جي خدمت ۾ پهچي ويو. چئي ٿو يا رسول الله صلي الله عليه وسلم سائين رب موڪليو آ، رب چئي ٿو ابو جهل جي مقدر ۾ اسلام آهي ئي ڪونه، عمر عنقريب توهان جي قدمن جو غلام بڻجندو. الله اڪبر ڪبيرا انسان پنهنجي زندگيء ۾ ڪو ارادو ڪري، جدوجهد ڪري، محنت ڪري، ڪوشش ڪري، جفاڪشي ڪري، انسان بڻجي ويندو. پر عمرڪوٽ وارا انسان پنهنجي مرضيء سان الله جو نبي به بڻجي نٿو سگهي. انسان پنهنجي مرضيء سان مديني جي مير جو صحابي به بڻجي نٿو سگهي. الله اڪبر ڪبيرا اسان جو عقيدو ايمان رب جا جيترا نبي آيا سمورا نبي وڏي شان وارا، سمورا نبي وڏي مان وارا، سمورا نبي وڏي فضيلت وارا، سمورا نبي وڏن مرتبن وارا. حضرت آدم صفي الله آيو وڏي شان وارو، حضرت نوح نجي الله آيو وڏي شان وارو، حضرت ابراهيم خليل الله آيو وڏي شان وارو، حضرت اسماعيل ذبيح الله آيو وڏي شان وارو، حضرت يوسف صديق الله آيو وڏي شان وارو، حضرت دائود خليفة الله آيو وڏي شان وارو، حضرت موسيٰ ڪليم الله آيو وڏي شان وارو، حضرت عيسيٰ روح الله آيو وڏي شان وارو، سڀ کان آخر ۾ مديني جو مير آمنه جو لال آيو عمر ڪوٽ وارا الله جو محبوب وڏي شان وارو. رب جا جيترا نبي آيا سمورا نبي وڏي شان وارا وڏي مان وارا بلڪل اهڙي طرح مديني جي مير جا جيترا صحابي بڻيا سمورا صحابي وڏي شان وارا وڏي مان وارا وڏي مرتبي وارا وڏي فضيلت وارا سهڻو ابوبڪر صديق وڏي شان وارو حضرت عمر فاروق وڏي شان وارو حضرت عثمان ذوالنورين وڏي شان وارو منهنجو مرشد علي وڏي شان وارو حضرت حسن وڏي شان وارو مرشد حسين وڏي شان وارو حضرت امير معاويه وڏي شان وارو حضرت سعد وڏي شان وارو حضرت سعيد وڏي شان وارو حضرت طلحه وڏي شان وارو حضرت زبير وڏي شان وارو الله اڪبر ڪبيرا رب جا. جا سمورا نبي وڏي شان وارا، آمنه جي لال جا سمورا صحابي وڏي شان وارا. مان ڏي توجه ڪجانء، رب جي 1.25 لک نبين ۾ 313 نبي جن جو شان باقي نبين کان مٿي، جن جي فضيلت باقي نبين کان مٿي. او عمرڪوٽ وارا، بلڪل اهڙي طرح مديني جي مير جي 1.25 لک صحابه ۾ 313 بدري صحابي جيڪي مرم بدر جي ميدان ۾ مديني جي مير سان گڏ ها، آمنه جي لال سان گڏ ها، منهنجي سائين جا جانثار ها، آمنه جي لال جا وفادار ها، مديني جي مير جا سچا يار ها. الله اڪبر ڪبيرا، مسجد نبوي آ، منهنجو سائين جلوه گر آ، حضور جا صحابه موجود هن، منهنجي سائين فرمايو، او منهنجا صحابيو! پنهنجو مال به الله جي رستي ۾ قربان ڪرڻو آ، اولاد به الله جي رستي ۾ قربان ڪرڻي آ، پنهنجي جان به الله جي رستي ۾ قربان ڪرڻي آ. ڪوئي آهي جيڪو مان محمد ڪريم جو ساٿ ڏي، جيڪو الله جي رستي ۾ جهاد ڪري. الله اڪبر ڪبيرا، صحابه اٿي بيٺا، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او اسان جا سائين، اسان جو ابو توهان تي قربان، اسان جي اما توهان تي قربان، اسان جو مال توهان تي قربان، اسان جي اولاد توهان تي قربان، اسان جي جان توهان جي قدمن تان قربان، سائين رب محمد جو قسم توهان جي اڳيان به وڙهنداسين، توهان جي پويان به وڙهنداسين، توهان جي سڄي به وڙهنداسين، توهان جي کٻي به وڙهنداسين، سائين جيسيتائين جسم ۾ جان آهي، رت جو آخري قطرو موجود آ، سائين توهان جي جان جو تحفظ به ڪندا رهنداسين ته رب محمد جو قسم توهان جي ختم نبوت جو تحفظ به ڪندا رهنداسين. سائين جيسيتائين جيئرا هون الله جو قسم توهان جي اڳيان به وڙهنداسين پويان به وڙهنداسين. ماني ماني توجه ڪجانء. صاحب ائين نه چئو ته سائين اسان ڊڄون ٿا. چي اسان نه وڙهنداسين سائين مهرباني ڪيو اسان کي ڇڏيو. نه نه. صحابه چيو سائين لبيڪ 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 وسعديڪ يا رسول الله. الله اڪبر ڪبيرا. ۽ مديني جي مير فرمايو ماني توجه ڪجانء. منهنجي سائين فرمايو الجهاد ماض الي يوم القيامه. چئو ته مديني جو مير سچو آ. ٻڌڻ ٿو چاهيان چئو آمنه جو لال. ٻڌڻ ٿو چاهيان پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو مديني جو مير. ڇو ته اسان جو عقيدو ايمان آ الله جو پاڪ قرآن به سچو آ. الله جو پاڪ قرآن ابا پڪ اٿو نه؟ ڳالهائيندا هلو نه چئو الله جو پاڪ قرآن بغلا تي پاٽا توهان کي به ثواب ٿيندو چئو الله جو پاڪ قرآن. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو چئي ٿو وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحي. رب ڪلام مقدس ۾ اعلان ڪري ڇڏيو وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحي. او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. منهنجي سائين فرمايو الجهاد ماض الي يوم القيامه دنيا وارو جهاد قيامت جي صبح تائين جاري رهندو. جيڪي مجاهد هوندا آهن اهي هميشه جهاد جي لاء تيار هوندا آهن. ڪيڏي مهل به اڪابرن جو سڏ ٿي سگهي ٿو، بزرگن جو سڏ ٿي سگهي ٿو، اڳواڻن جو سڏ ٿي سگهي ٿو، علماء جو سڏ ٿي سگهي ٿو، مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي وارثن جو سڏ ٿي سگهي ٿو. اسان ساٿين کي چوندا آهيون بابا اسان کي ڪفن جي ضرورت ڪونهي، اسان جي جسم تي ڪفن موجود آ. اسان کي ڪفن جي ضرورت ڪونهي، اسان جي جسم تي ڪفن موجود آ. عالمن جي سڏ جو انتظار آ. الله جو قسم سڏ ٿيو ته گهر به ڪونه موٽنداسين. اهو وقت به اچڻو آ ڀاء. خبر پو پوندي جوانن جي. ها خبر پو پوندي سمجهو ٿا نه ابا. خبر پو پوندي جوانن جي ته ڪير جوان آ ڪير ڀڻيا. گهڻن کي پيٽن ۾ سور پوندو. گهڻا چوندو سائين منهنجي زال بيمار آ سائين منهنجي نياڻي بيمار آ منهنجي اما بيمار آ سائين. ها سائين سمجهو ٿا نه ڳالهه کي ابا. ها الله جو قسم هاڻي ٻه ڏينهن پهريان منهنجي قائد فرمايو عمران خان تون اسان کي ڌمڪيون ڇا جون ٿو ڏين منهنجا ڪارڪن ته پنهنجون لٺيون تيل ۾ پسايون ويٺا آهن. اسان جي اعلان ڪرڻ جي دير آ جيڪڏهن مان پنهنجن ڪارڪنن کي حڪم ڪيم ته تنهنجو جيئڻ به حرام ڪري ڇڏيندا. عالمن جو ساٿ ڏيندؤ انشاء الله. اڄ مجاهد مجاهد پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو انشاء الله. ابا موت ميڻو ناهي مرڻو آ الله جو قسم. ابا مرڻو آ نه. متان ڪنهن کي ڪنهن پير جي دعا هجي قيامت جي صبح تائين جيئرو رهي. ڪنهن کي به ڪنهن پير جي دعا ڪونهي ابا. ها سائين. ڀلا مونکي ڪنهن کي متان ڪنهن پنهنجي مرشد پير ٻڌايو هجي بابا تنهنجي موت جي فلاڻي تاريخ آهي تيستائين تون زنده رهندين خبر اٿو بابا. لا يستاخرون ساعة ولا يستقدمون موت جي گهڙي مقرره گهڙي اچي وئي نه قدم اڳتي ٿيندو نه قدم پوئتي ٿيندو الله جو قسم روح قبض ٿيندو خبر به ڪونه پوندي. موت جو وقت مقرر آ مان ساٿين کي چوندو هان خدا جو قسم خوش نصيب آ اهو شخص جنهن کي رب قبول ڪري. مرڻو ته آهي نه ڀا. جيڪڏهن ڪنهن الله جي ٻانهي کي رب جي رستي ۾ شهادت جو موت ملي ان کي ٻيو ڇا کپي؟ اهو ڏينهن ته عيد جو ڏينهن. پوء ڪنهن چوڻ واري چيو نه شهادت ڪي حقيقت ڪو سمجهتي هين خدا والي. جيڪڏهن توهان جي سبحان الله ۾ سستي ٿي مان به دعا گهرائي جان ڇڏائيندم بابا. اڃا عنوان گهڻو رهيل آهي جيڪي محبت سان ويٺا آهيو سبحان الله چوندا هلو. شهادت ڪي حقيقت ڪو سمجهتي هين خدا والي شهادت خوب اس ڪي the گئي هين ڪربلا والي شهادت اڪ نخيل لازوال اور غير فاني هي شهادت خود هي تفسير حيات جاوداني هي. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. ڪو ٻارڻ ٻاري وينداسين ڪو رنگ رچائي وينداسين. الله اڪبر ڪبيرا رب جي سمورن نبين ۾ 313 نبي جن جو شان باقي نبين کان مٿي مديني جي مير جي سمورن صحابين ۾ 313 بدري صحابي جن جو شان باقي صحابه کان مٿي جن جي فضيلت باقي صحابه کان مٿي عمر ڪوٽ وارا رب جي 313 نبين ۾ تقريبن 10 نبي اولو العزم جن جي مٿان وڏا امتحان آيا الله اڪبر ڪبيرا انهن 10 اولو العزم نبين جو شان باقي نبين کان مٿي انهن جي فضيلت باقي نبين کان مٿي مديني جي مير جي 313 بدري صحابه ۾ 10 صحابي جن کي مديني جي مير پنهنجي زندگي ۾ جنت جي بشارت ڏني هئي منهنجي سائين جنت جي خوشخبري ڏني هئي انهن جو شان باقي صحابه کان مٿي مديني جي مير فرمايو ابوبڪر في الجنه عمر في الجنه عثمان في الجنه علي في الجنه طلحه في الجنه زبير في الجنه سعد في الجنه سعيد في الجنه ابو عبيده ابن الجراح في الجنه عبد الرحمن بن عوف في الجنه انهن ڏهن صحابين جو شان باقي صحابين کان مٿي. عمر ڪوٽ وارا تقريبن 10 نبي اولو العزم انهن 10 نبين ۾ چئن نبين جو شان باقي نبين کان مٿي، چئن نبين جي فضيلت باقي نبين کان مٿي، چئن وڏن ڪتابن وارا نبي حضرت موسيٰ ڪليم الله، حضرت عيسيٰ روح الله، حضرت دائود خليفة الله، جناب محمد رسول الله صلي الله عليه. عليه وسلم انهن چئن جو شان باقي نبين کان مٿي، تورات وارو، زبور وارو، انجيل وارو، الله جي پاڪ قرآن وارو. ماڏي توجه ڪجانء، اري حضور جي ان ڏھ عشره مبشره صحابه ۾ چئن صحابين جو شان باقي سمورن صحابين کان مٿي، جيڪا امير المومنين بڻيا، خليفة المسلمين بڻيا، جناب ابوبڪر صديق، جناب عمر فاروق، جناب عثمان ذي النورين، جناب علي المرتضيٰ، انهن چئن جو شان باقي سمورن صحابين کان مٿي. الله اڪبر ڪبيرا. رب جي انهن چئن وڏن نبين ۾ هڪ نبي جو شان سمورن نبين کان مٿي، هڪ نبي جي فضيلت سمورن نبين کان مٿي، آمنه جي لال جي شان جو مقابلو ڪونهي، مديني جي مير جي مان جو مقابلو ڪونهي، منهنجي سائين جي فضيلت جو مقابلو ڪونهي. الله اڪبر ڪبيرا. بلڪل اهڙي طرح مديني جي مير جي سمورن صحابين ۾ هڪ صحابي جو شان باقي سمورن صحابين کان مٿي، هڪ صحابي جي فضيلت سمورن صحابين کان مٿي، جنهن لاء مديني جي مير فرمايو هو، افضل البشر بعد الانبياء ابا بڪر الصديق. او دنيا وارو! هن روء زمين تي رب جي نبين کان پوء جيڪڏهن ڪو شان وارو آ، ڪو مان وارو آ، ڪو مرتبي وارو آ، ڪو فضيلت وارو آ، دنيا وارو! اها شخصيت ٻي ڪائي نه اٿو، اها شخصيت مان محمد ڪريم جو ابوبڪر صديق اٿو. الله اڪبر ڪبيرا. رب جي سمورن نبين ۾ چئو ته مديني جي مير جي شان جو مقابلو ٻڌڻ ٿو چاهيان، چئو حضور جي شان جو مقابلو ڪونهي. ۽ حضور جي سمورن صحابين ۾، پر مان پنهنجي ذوق ۾ هيئن چوان، رب جا جيترا نبي آيا، رب جي سمورن نبين جي امتن کي گڏ ڪر، الله جو قسم اسان جو عقيدو ۽ ايمان آ سهڻي ابوبڪر صديق جي شان جو مقابلو ئي ڪونهي. ڏاڍيان ته چئي ڏي سبحان الله. اڄ ڏاڍيان ڏاڍيان ته چئي ڏي سبحان الله. الله اڪبر ڪبيرا. مديني جو مير، نبين ۾ شان وارو، ابوبڪر صديق امتن ۾ شان وارو. مان ساٿين کي چوندو هان توکي وفاداري سکڻي آ ته سهڻي ابوبڪر صديق کان سکي آ. وفاداري جون دعوائون دنيا ۾ گهڻيون ٿين ٿيون نه. با مان وفادار هان، مان وفادار هان، مان وفادار هان. ها سائين ته به ڀوتار يقين ڪونه ٿا ڪن. وري به آزمائيندا آهن، چوندا ڪنهن چمچي کي هن امتحان ته وٺ ڏس ته سهي آهي به يا مڙئي ٺڪاء ٿو هڻي. پر قربان وڃان جناب ابوبڪر صديق جي وفاداريء تان. سبحان الله چوندين ته ٻڌائيندومانء. سبحان الله چوندين ته ٻڌائيندومانء. مان ساٿين کي بارها چوندو آهيان ته بابا ماڻهو ڪو گناهه جو ڪم ڪري ته ان ۾ شرم ۽ حياء ڪري. ڪو نماز نه پڙهي شرم ڪري، ڪو رمضان شريف جا روزا نه رکي شرم ڪري، ڪو مالن جو حساب ڪري زڪوات نه ڏي شرم ڪري، رب پناهه ڏي، ڪو شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري، الله پناهه ڏي، ڪو زنا ڪري ٻڏي مري شرم ڪري حيا ڪري، پر عمر ڪوٽ وارا سبحان الله ۾ شرم حيا جي ضرورت ناهي. سبحان الله. ڇو ته سبحان الله ۾ ابا ثواب ئي ثواب آ. ثواب کپيو ٿو يا تان عمر ڪوٽ وارن جون صندوقون ثواب سان ڀريون پيون آهن. ها سائين ثواب کپي ٿو نه؟ جنهن کي ثواب کپي ٿو چئو ته سبحان الله. ها ماري توجه ڪر. مان چيم هيڏانهن مديني جو مير. هيڏانهن جناب ابوبڪر صديق مديني جي مير جي لاء رب فرمايو ورفعنا لک ذڪرک. الله ڇا فرمائين؟ اها آيت پڙهو ته ڇا فرمائين؟ ورفعنا لک ذڪرک. ۽ سهڻي ابوبڪر صديق جي لاء رب فرمايو ولسوف يرضي. پر هاڻي انهن ٻن آيتن جو مفهوم ٻڌو ته مان ختم ٿو ڪيان. ڀلي توجه ڪجانء. رب ٿو فرمائي پنهنجي محبوب جي لاء ورفعنا. لک ذڪرک منهنجا محبوب. مان الله تنهنجي شان کي بلند ڪري ڇڏيو، فرفعنا لک ذڪرک، منهنجا محبوب مان الله تنهنجي مان کي بلند ڪري ڇڏيو، ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب مان الله تنهنجي مرتبي کي بلند ڪري ڇڏيو، ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب مان الله تنهنجي فضيلت کي بلند ڪري ڇڏيو، ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. مان پنهنجي ذوق ۾ چوندو هان ته جڏهن اها آيت نازل ٿي، ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب! مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو ته مديني جي مير، مان پنهنجي ذوق ۾ چوندو هان، مديني جي مير رب جي بارگاهه ۾ عرض ڪيو هوندو، منهنجا ڪريم مولا! تون چيو، مان تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو، منهنجا رب! تو منهنجي ذڪر کي ڪيترو بلند ڪيو؟ دنيا ۾ ڪو انسان ڪنهن جو خاص ماڻهو هوندو آهي، بابا هي ڀوتار جو خاص ماڻهو آهي، سردار جو خاص ماڻهو آهي، نواب جو خاص ماڻهو آهي، هي ايم پي اي جو خاص ماڻهو آهي، هي ايم اين اي جو خاص ماڻهو آهي، هي وزير جو خاص ماڻهو آهي، هي مشير جو خاص ماڻهو آهي، هي سي ايم جو خاص ماڻهو آهي، هي پي ايم جو خاص ماڻهو آهي. ان جون ڪيٽيگريون مقرر هونديون آهن. بابا هي سردار جو خاص ماڻهو آهي، ايترو خاص ماڻهو آهي جو سردار صاحب وٽ ويندو آهي پر اجازت وٺي پوء ويندو آهي، ان جو درجو مقرر آهي. پر هي جيڪو آهي سردار صاحب جو ايڏو خاص ماڻهو آهي، سردار صاحب ڀلي پنهنجي بيڊ روم ۾ آرامي هجي نه، هي بغير اجازت جي ان جي ان کٽ تائين، بستري تائين، بيڊ تائين وڃي سگهي ٿو، سردار صاحب جو ايڏو خاص ماڻهو آهي. اوهان سمجهو ٿا نه؟ مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، مديني جو مير ته رب جو خاص ماڻهو هو. ڏاڍيان ته چئي ڏيو سبحان الله. ۽ مان ڪتابن جو مطالعو ڪيم مون کي نظر آيو اسان دنيا ۾ چڱا ڪم ڪندا هون نه چڱا عمل ڪندا هون. ها سائين. ابا ڪلمو پڙهندا آهيو نه ڪلمو ڇا پڙهندا آهيو ڪلمو پڙهو يار ثواب ٿيندو. لا اله الا الله محمد رسول الله تو صلي الله محبت سان جو صلي الله عليه وسلم اسان ڪلمو پڙهندا آهيون نيت اها هوندي آ رب راضي ٿي پئي اسان پنج وقت مسجد ۾ نماز پڙهندا آهيون نيت اها هوندي آ رب راضي ٿي پئي رمضان شريف جا روزا رکندا آهيون نيت اها هوندي آ رب راضي ٿي پئي مالن جو حساب ڪري زڪوات ڏيندا آهيون نيت اها هوندي آ رب راضي ٿي پئي ڪعبة الله جو طواف ڪندا آهيون عمرو ڪندا آهيون حج ڪندا آهيون نيت اها هوندي آ رب راضي ٿي پئي رب راضي ٿيندو قيامت جي ڏهاڙي رب توهان اسان کي جنت الفردوس عطا ڪندو جنت عطا ڪندو الله اڪبر ڪبيرا پر عمر ڪوٽ وارا جملي کي ضايع نه ڪجاء اسان سڄي زندگي نيڪ عمل ٿا ڪيون چڱا عمل ٿا ڪيون نماز ٿا پڙهون روزا ٿا رکون ڪعبة الله جو طواف ٿا ڪيون عمرو ٿا ڪيون حج ٿا ڪيون غريبن جي خدمت ٿا ڪيون مسڪينن جي خدمت ٿا ڪيون يتيمن جي خدمت ٿا ڪيون بيوه عورتن جي خدمت ٿا ڪيون رب راضي ٿئي رب راضي ٿيندو قيامت جي ڏهاڙي رب اسان کي جنت عطا ڪندو ان اجري الا علی الله رب اسان کي بهترين بدلو عطا ڪندو پر مان ڏي توجه ڪجانء احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو او انسان جنهن جنت جي تون تلاش ٿو ڪرين جنهن جنت کي تون ڳولين ٿو اها جنت پاڻ ٽن شخصيتن جي مٿان عاشق آ. تون جنت کي ٿو ڳولهين، جنت انهن ٽن شخصيتن کي ڳولهي ٿي. ابا! تون جنت کي ٿو ڳولهين، جنت انهن ٽن شخصيتن کي ڳولهي ٿي. ماري توجه ڪجانء، پهرين شخصيت جنت پاڻ مديني جي مير جي مٿان عاشق آ. ڏاڍيان ته چئي ڏي سبحان الله. اڄ ڏاڍيان ته چئي ڏي سبحان الله. مان ساٿين کي چوندو هان آهيون ڏاڍا گنهگار الله جو قسم ڏاڍا گنهگار هون ڏاڍا بدڪار هون عيبدار هون سيهڪار هون پر عمر ڪوٽ وارا رب ڄاڻي ٿو هن دل ۾ مديني جي مير جي محبت سمايل آهي آهيون ڏاڍا گندا. آهيون ڏاڍا گنهگار پر الله جو قسم اسان مديني جي مير جا غلام هون. چئو چئو اسان آمنه جي لال جا. چئو چئو اسان مديني جي مير جا. چئو اسان امام الانبياء جا. مان ساٿين کي چوندو آهيان هن دل ۾ مديني جي مير جي محبت آ. پر جيڪڏهن انسان شرڪ نه ڪيو، گنهگار هر انسان آ، معصوم الله جا نبي هن مان پنهنجي ذوق ۾ چوندو هان، هن دل ۾ مديني جي مير جي سچي محبت آ ته عمرڪوٽ وارا رب جي ضرور قيامت جي ڏهاڙي رحمت ملندي. رب جي رحمت جي صدقي مديني جي مير جي شفاعت به ملندي. ڏاڍا ته چئجو سبحان الله. پوء مان هيئن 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 چوان اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين. اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين. مين مانا ضرور رهتي هين. اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين. مين مانا ضرور رهتي هين ليڪن ميري دل ڪا طواف ڪر جنت ميري دل ۾ حضور رهتي هين. الله اڪبر هڪ جنت مديني جي مير جي مٿان عاشق آ ۽ ٻيو ابا ٻڌايو جنت ڪنهن جي مٿان عاشق آ؟ ڪاوڙ ته نه ڪندو؟ متان ڪاوڙجي پئو ابا. ٻيو جنت سهڻي ابوبڪر صديق ۽ سهڻي عمر جي مٿان عاشق آ. ڏاڍيان ته چئي ڏيو سبحان الله. هڪ جنت مديني جي مير جي مٿان عاشق آ، ٻيو جنت سهڻي ابوبڪر صديق ۽ سهڻي عمر فاروق جي مٿان عاشق آ. عمرڪوٽ وارا ٽيون ٻڌايائين جنت ڪنهن جي مٿان عاشق آ؟ ٽيون جنت الله جي پاڪ قرآن جي حافظ جي مٿان عاشق آ. توهان هنن کي ائين سمجهو ته طالب آهن سادڙا آهن. مسجد جا ملا آهن، مدرسي جا ملا آهن، اهي تڏي ڦاٽل تي ويهڻ وارا آهن، سمهڻ وارا آهن. ها سائين. الله جا ٻانها جنت قرآن جي حافظ کي ڳوليندي آ. تو وٽ قدر ناهي قرآن جي حافظ جو جنت وٽ به قدر آ الله جو قسم. انهن حافظن جي ناقدري نه ڪر حافظن جو قدر ڪر قدر ڪر قدر ڪر. جيڪڏهن توهان جي تڏي تي ڪو چڱو ماڻهو ايندو آهي پوء توهان چڱي جي عزت ڪندا هو پر ان چڱي جي ڪري توهان چوندا هو بابا هي فلاڻو ماڻهو صاحب سان گڏ آيو آهي ان جي به عزت ڪرڻي آهي ان جو به ادب ڪرڻو آهي ان جو به احترام ڪرڻو آهي پوء ان چڱي سان گڏ ان جي ان ساٿي کي به وٺي ايندا هو. مان آيم، ٻه ٽي ساٿي مون سان گڏ ها، جاتي مون کي ويهاريو، منهنجن ساٿين کي مهمانن اتي ويهاريو، اسٽيج تي ساٿين کي مون سان گڏ وٺي آيا، مون کي صوفي تي ويهاريو، انهن کي به صوفي تي ويهاريو، مون کي عزت ڏنو، انهن کي به عزت ڏنو، هي مهمان ڀائو طارق محمود سان گڏ آيا آهن، مان ڏي توجه ڪجانء عمر ڪوٽ وارا، دنيا جي اندر تون حافظن جي عزت ڪر، عالمن جي عزت ڪر، حافظن جو ادب ڪر، عالمن جو ادب ڪر. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان ته رب محمد جو قسم جڏهن قيامت جو ڏينهن ٿيندو نه رب جي رحمت ته تمام وسيع آ نه تمام وسيع آ نه رب چوندو اي منهنجو قرآن جو حافظ آ تون ته هل جنت تون قرآن جو عالم آ تون ته هل جنت رب جي رحمت ڏاڍي وسيع آ ان دنيا ۾ حافظن سان محبت ڪرڻ جي صدقي عالمن جا محبت ڪرڻ جي صدقي من قيامت جي ڏهاڙي رب چئي يار ان قرآن جي حافظ جي مان الله جي ڪري عزت ڪئي هئي. هن قرآن جي عالم جي مان الله جي ڪري عزت ڪئي هئي. دنيا ۾ جيڪڏهن تون ان جي عزت رب جي رحمت ڏاڍي وسيع آ. رب چوندو هي حافظ جا خاص ماڻهو نه آهن هي مان الله جا خاص ماڻهو توهان به هلو ڀلا جنت حافظن جي ڪڍ. خدا جو قسم انهن حافظن جي عزت ڪيو باري توجه ڪجانء رب پنهنجي محبوب جي لاء فرمايو ورفعنا لک ذڪرک اوهان ٿڪجي پيا آهيو ته دعا گهرون هاڻي تقريبن مون کي 50 منٽ ٿي ويو آهي مان به ڏاڍو ٿڪل آهيان الله جو قسم ٻه ٽي منٽ ويٺا آهيو محبت سان ماڻهو هاڻي کي پورو ڪيان باري توجه ڪجانء ورفعنا لک ذڪرک رب تو فرمايو او منهنجا محبوب مان الله. تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او عمر ڪوٽ وارا! مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو ها، مديني جي مير، آمنه جي لال، رب جي بارگاهه ۾ عرض ڪيو هوندو، او منهنجا ڪريم الله! تون مان محمد ڪريم جي ذڪر کي ڪيترو بلند ڪيو. الله اڪبر ڪبيرا! رب فرمايو، ورفعنا لڪ ذڪرک، او منهنجا محبوب! مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا محبوب! جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. او منهنجا محبوب! مان الله توکي امام الانبياء بڻايو، مان الله توکي خاتم الانبياء بڻايو، مان الله توکي خاتم الرسل بڻايو. ورفعنا لڪ ذڪرک، او منهنجا محبوب! مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا محبوب! توکي نبين جو سردار بڻايو، رسولن جو پڳدار بڻايو، ڪائنات جو مهدار بڻايو، پنهنجو دلبر بڻايو، نبين جو افسر بڻايو، شافيع محشر بڻايو، ساقي ڪوثر بڻايو، بلند ۽ بالا قدر بڻايو، توکي رحمت جو سمندر بڻايو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب! مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا محبوب! جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. جنت جي هر محل تي جاتي الله جو نالو لکيل آ، اتي آمنه جي لال جو نالو لکيل آ. جنت جي هر وڻ جي هر پتي تي جاتي الله جو نالو لکيل آ، اتي آمنه جي لال جو نالو لکيل آ. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب! مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا محبوب! جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. رب جي عرش تي ڪلمو لکيل آ، جاتي الله جو نالو آ، اتي الله جي محبوب جو نالو آ. لا اله الا الله محمد رسول الله ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب! مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. منهنجا محبوب! جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. جڏهن مؤذن اذان چوندو، جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله. مؤذن کي چوڻو پوندو، اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله ورفعنا لک ذڪرک. او منهنجا محبوب! جڏهن مڪبر تڪبير چوندو، جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب! تنهنجي شان کي بلند ڪري ڇڏيو. سمورن نبين کي معراج فرشن تي ڪرايو، توکي معراج پنهنجي عرش تي ڪرايو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب! قيامت جي ڏهاڙي جاتي سمورن نبين جي زبانن تي نفسي نفسي جي صدا هوندي، او منهنجا محبوب! تنهنجي زبان تي امتي امتي جي ادا هوندي. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب! جڏهن قيامت جي ڏهاڙي تون پنهنجي پيشاني مان الله جي چوکٽ ۾ جهڪائيندين، مان رب ڪريم توکي چوندم، ارفع راسک يا محمد، او منهنجا محبوب! پنهنجي چهري کي مٿي ڪر، پنهنجي پيشانيء کي مٿي ڪر، منهنجا محبوب! گهر ته مان الله ڏيانء، منهنجا محبوب! گهرڻ توکي ٺهي ٿو، اها جهولي ڀري ڪري ڏيڻ مان ڪائنات جي الله کي ٺهي ٿو. ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب! جاتي مان الله جو نالو، اتي تنهنجو نالو، تنهنجي شان کي ايڏو بلند ڪري ڇڏيو. هاڻي توجه ڪجانء، هوڏي رب ٿو فرمائي، ولسوف يرضيٰ، منهنجا محبوب! مان تنهنجي ابوبڪر صديق کي ايترو ڏيندم، ايترو ڏيندم جو ابوبڪر مان الله کان راضي ٿي ويندو. ابوبڪر مان الله کان، ڳالهايو ابوبڪر مان الله کان. مان پنهنجي ذوق ۾ ان جو ترجمو هيئن ڪندو آهيان ڄڻ رب ٿو فرمائي، ولسوف يرضيٰ، منهنجا محبوب مان رب ڪريم ابوبڪر کي ڏئي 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 ڪو نه ٿڪجندم، تنهنجو ابوبڪر مان الله کان وٺي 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 ٿڪجي پوندو. الله جو قسم. مسلمانو سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر. سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر، عزت ڪر، عزت ڪر. ڪيترا مرتبا قرآن جي اندر جناب صديق اڪبر جي شان ۾ قرآن جون آيتون نازل ٿيون، الذي يؤتي ماله يتزڪي وما لاحد عنده من نعمة تجزي الا ابتغاء وجه ربه الاعلي ولسوف يرضي. ٻي جڳهه رب فرمايو، الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. فرمايو توجه ڪجانء قربان وڃان جناب صديق اڪبر جي شان تان. مان ذوق ۾ ساٿين کي چوندو هان سهڻو ابوبڪر ته سهڻو ابوبڪر هو پر سهڻي ابوبڪر جي اولاد به سهڻي ابوبڪر جي اولاد هئي. جڏهن هجرت جي موقعي تي آخري ڳالهه ٿو بيان ڪيان وقت پورو ٿي ويو آهي. هجرت جي موقعي تي جڏهن منهنجو سائين جناب صديق اڪبر سان گڏجي ڪري غار ثور جي اندر آيو. حضرت اسماء حضرت ابوبڪر صديق جي نياڻي آ، پوء ٻڪرين چاڙهڻ جي بهاني اهي سڄي چاڙهي چڙهي غار ثور جي مٿي ايندي هئي، پوء کاڌي پيتي جو سامان پنهنجي بابي کي ڏئي ويندي هئي، مديني جي مير کي ڏئي ويندي هئي. عمرڪوٽ وارا توجه ڪجانء. اما اسماء پنهنجي گهر ۾ هئي. ابو جهل چونڪه منهنجي سائين کي ڳولهي پيو، ڪافر ڳولهين پيا، تلاش پيا ڪن ته ڪاڏي ويو. گهمندا گهمندا حضرت ابوبڪر صديق جي دروازي تي آيا. دروازو کڙڪايائون. اما اسماء دروازو کوليو. دروازي تي آئي. ابو جهل ڪافر بيٺو هو. ابو جهل چيو، تنهنجو بابو ڪاٿي آ؟ اما اسماء چيو، منهنجو بابو ٻاهر ويل آ. چيس تنهنجي بابي جو يار ڪاٿي آ؟ تنهنجي بابي جو يار ڪاٿي آ؟ اما اسماء ابو جهل کي چيو ته اهو منهنجي بابي جو يار ناهي، منهنجو بابو ان جو يار آ. اهو منهنجو بابي جو يار نه، منهنجو بابو ان جو يار آ، ان جو جانثار آ، ان جو وفادار آ، ان جو سچو يار آ. چي توکي خبر آ ڪاٿي آهن؟ چي مونکي خبر آ ڪاٿي آهن؟ چي ٻڌاء ڪاٿي آهن؟ چي ابو جهل اسمان ٽڪڙا ٽڪڙا ٿي سگهي ٿي پر تو بدبخت کي ٻڌائي نه ٿي سگهي. ٽڪڙا ٽڪڙا ٿي سگهي ٿي توکي ٻڌائي نه ٿي سگهي ته منهنجو بابو ڪاٿي آ؟ آمنه جو لال ڪاٿي آ؟ الله اڪبر ابو جهل ڪاوڙ ۾ اچي ويو ۽ زوردار چماٽ اما اسماء کي واهي ڪڍيائين. جي اما اسماء کي چماٽ لڳي ننڍڙي هئي، پير زمين مان نڪري ويا، اما اسماء وڃي زمين تي ڪري، هڪڙو پٿر اما اسماء کي چپ مبارڪ ۾ لڳيو، چپ مبارڪ ڦاٽي پيو، شهيد ٿي ويو، خون جا ڦوارا پيا نڪرن. الله اڪبر ڪبيرا، ابو جهل هليو ويو، اما اسماء جو ٽائيم ٿيو، نڪتي سامان کڻي، حال احوال کڻي، خبرون کڻي، ايمان تي نظر ڪجانء عمر ڪوٽ وارا، جڏهن غار ثور جي ٻاهران آئي، حضرت ابوبڪر صديق پنهنجي نياڻي کي ڏٺو، مديني جي مير اما اسماء کي ڏٺو، منهنجي سائين ڏٺو ته اما اسماء پنهنجي چهري تي نقاب هڻي آئي هئي. هونء چهرو خالي هوندو هو، ان ڏينهن چهري تي نقاب هڻي آئي، چهرو ڍڪي آئي، چهرو لڪائي آئي. الله اڪبر! منهنجي سائين فرمايو، ابوبڪر، جي يا رسول الله صلي الله عليه وسلم، ابوبڪر، پنهنجي نياڻي کان پڇ، اڄ چهرو لڪائي ڇو آئي آ؟ چهرو ڍڪي ڇو آئي آ؟ منهن ڍڪي ڇو آئي آ؟ الله اڪبر ڪبيرا! عمرڪوٽ وارا توجه ڪجانء. جناب صديق اڪبر فرمايو، سائين اسماء رڳو منهنجي نياڻي ناهي، توهان جي به نياڻي آ. توهان اسماء کان پڇو، چهرو ڍڪي ڇو آئي آ؟ توهان سوال ڪيو، چهرو لڪائي ڇو آئي آ؟ منهنجي سائين جو اسماء چهري کي ڇو لڪائي آئي آ؟ چهري کي ڇو ڍڪي آئي آ؟ جڏهن منهنجي سائين سوال ڪيو، عمرڪوٽ وارا اما اسماء جي اکين ۾ پاڻي اچي ويو. اما اسماء پنهنجي چهري تان نقاب کي لاٿو. منهنجي سائين ڏٺو ته اما اسماء جي ڳٽي تي هٿ جو نشان ٺهيل آ. منهنجي سائين ڏٺو اما اسماء جو چپ مبارڪ شهيد ٿيل آ. منهنجي سائين جي اکين مبارڪن ۾ پاڻي اچي ويو. منهنجي سائين فرمايو، اسماء خير ته آهي؟ ڇا ٿيو آ؟ ڇا مسئلو آ؟ ڇا ڳالهه آ؟ اما اسماء فرمائڻ لڳي، سائين! ابوجهل دروازي تي آيو، مون کان پڇيائين، تنهنجو بابو ڪاٿي آ؟ مان چيومانس، ٻاهر ويو آ. چيائين، تنهنجي بابي جو يار ڪاٿي آ؟ چيومانس، ان سان گڏ آ. مون کي چيائين، توکي خبر آ؟ سائين مان چيومانس، مون کي خبر آ، ڪوڙ نه هنيو، مون کي خبر آ، ڪاٿي آهن. مون کان پڇيائين، ڪاٿي؟ سائين مان ٻڌائڻ کان انڪار ڪيومانس، مون کي چماٽ واهي ڪڍيائين، مان زمين تي ڪري پيم، پٿر لڳو، سائين چپ مبارڪ شهيد ٿي ويو. الله اڪبر ڪبيرا. عمرڪوٽ وارا هي جملا نوٽ ڪجانء، جڏهن منهنجي سائينء اما اسماء جي زبان کان اهي لفظ ٻڌا، مديني جي مير فرمايو. ابوبڪر! مان محمد ڪريم تنهنجا احسان ته نٿو لاهي سگهان، تنهنجا احسان ته قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو رب پاڻ لاهيندو، پر ابوبڪر اڄ مان محمد ڪريم اعلان ٿو ڪيان، مان محمد ڪريم تنهنجي گهراڻي جا احسان به نٿو لاهي سگهان، ابوبڪر تنهنجي گهراڻي جا احسان به قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو. عمر ڪوٽ وارا ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر الله جو قسم. دنيا ۾ ٻه يار هجن. بابا اسان جگري يار آهيون پاڻ ۾. ها سائين. مون کي خبر پئي سائين هي فلاڻو شخص منهنجي يار سان نٿو ٺهي پوء مان به تعلق ٽوڙي ڇڏيندومانس. به تون منهنجي يار سان ٺهين نٿو جان ڇڏ تون به منهنجي. ها سائين. يار پاڻ ۾ ٻٽ هوندا آهن. يارن جو وڏو اتحاد هوندو آ. ياري پڪي هوندي آ. ها سائين. بابا تون جڏهن منهنجي يار سان نٿو ٺهين پوء باقي منهنجو خير خواهه جان ڇڏ بابا. وري ٻيو ڪو دوست ملندو. ائين نه ٿئي جو سهڻي ابوبڪر صديق جي بغض ۾ ڪري پئين ۽ قيامت جي ڏهاڙي مديني جي مير جي سامهون اچين. منهنجو سائين چوندو هي جڏهن تون ابوبڪر جو نه ٿئين ته منهنجو ڪڏهن ٿيندين جان ڇڏ. خدا جو قسم. جان ڇڏ. سڀ کان پهريان صحابه سان محبت ڪر، اصحابي ڪالنجوم بأيهم اقتديتم اهتديتم، منهنجي سائين فرمايو، دنيا وارو مان محمد ڪريم جا سمورا صحابه ستارن وانگر اٿو، هڪڙي صحابي جي دامن کي پڪڙيندؤ هدايت وارا بڻجي ويندؤ، مسلمانو خدا جو قسم جيڪڏهن مديني جي مير جي محبت کپئي ٿي ته منهنجي سائين جي صحابه سان محبت ڪر. صحابه سان محبت ڪندؤ؟ صحابه سان محبت ڪندؤ؟ انشاء الله ٻڌڻ ٿو چاهيان ابا. محبت جون دعوائون ڪرڻ ڏاڍيون آسان آهن ابا. مان عاشق هان، عاشق هان، عاشق هان ڏاڍو سولو آ، ڏاڍو سولو آ. مزو تڏهن آ جڏهن تون عشق نڀائي، نڀائي، نڀائي ڏيکار خبر پئي ته هي حقيقي عاشق آ، هي سچو يار آ، هي حقيقي جان نثار آ، هي سچو وفادار آ. اڄ واعدو ڪيو انشاء الله مديني جي مير سان محبت جي صرف دعويٰ نه ڪنداسين بلڪه محبت نڀائي ڏيکارينداسين انشاء الله ٻڌڻ ٿو چاهيان. ته مون کي چوڻ ڏي نه محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. هاڻ آخر ۾ ته بي وفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي اسي مين هو اگر خامي تو سب ڪجھ نامڪمل هي اگر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. تو گلي ۾ طوق ڊالو محمد ڪي غلامي ڪا باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي. پھول رحمت ڪي گرين گي ھم اٺاتي جائين گي. اڄ واعدو ڪيو انشاء الله اڄ کان پوء اسان جي زندگي مديني جي مير جي حڪمن جي مطابق گذرندي. اڄ واعدو ڪيو انشاء الله اڄ کان پوء اسان جي زندگي حضرات صحابه ڪرام جي نقش قدم تي گذرندي. اڄ واعدو ڪيو مديني جي مير جي محبت جي صدقي صحابه جي محبت جي صدقي انشاء الله اڄ کان پوء توهان سان علماء حق علماء ديوبند جي عزت ڪنداسين. عالمن جي عزت ڪنداسين. عالمن جو ادب ڪنداسين. عالمن جو احترام ڪنداسين. عمرڪوٽ مان اڄ مون سان واعدو ڪر جيڪڏهن مديني جي مير جي وارثن پاڪستان جي سرزمين جي تحفظ جي لاء اسلام جي قانون جي نفاذ جي لاء اسلام جي سربلندي جي لاء مديني جي مير جي ختم نبوت جي تحفظ جي لاء صحابه جي ناموس جي تحفظ جي لاء مدارس ۽ مساجد جي تحفظ جي لاء اسان کي ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو انشاء الله پنهنجن مٿن سان ڪفن ٻڌي ڪري ميدان تي نڪرنداسين. سو. سوچي سمجهي واعدو ڪيو با سوچي سمجهي. ڪجهه وقت پهريان بابا جن پنهنجي زندگيء ۾ لاڙڪاڻي ۾ جمعي جي تقرير پيا ڪن. پوء بابا جن جذبات ۾ ها تقرير ۾ ڪي تبليغي جماعت جا ساٿي آيا پشاور کان اردو اردو زبان سمجهندا اهي به تقرير ۾ ويٺا. بابا جن تقرير ڪري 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 چپ ڪئي. هڪڙو پٺاڻ اٿي بيٺو ڏاڍا نعرا هنيا. نعرا هڻي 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 جڏهن چپ ڪيائين ته بابا جن ان کي فرمايو الله جا ٻانها مان ته تقرير ڪيان ٿو سنڌيء ۾. تون ته پٺاڻ آ اردو آ توکي ڪجهه سمجهه ۾ آيو؟ هو جذباتي لڳو پيو. چيائين ڊاڪٽر صاحب سمجهه دمجهه ڪي بات نهين تم به جذباتي هم به جذباتي. سو ان ڪري بابا جذبي سان نه جوش به ضروري آ پر هوش به ضروري آ. هوش ۾ هوش ۾ واعدو کپي عالمن جو ساٿ ڏيندؤ ساٿ ڏيندؤ انشاء الله. 23 مارچ اعلان ٿيو آ 23 مارچ ڇا جو اعلان ٿيو آ؟ ڪاٿان جي لاء؟ اسلام آباد هلندؤ؟ هلڻ وارا مجاهد ته ڳالهايو. اوهان اسلام آباد هلندؤ انشاء الله. اڃا تائين گلن جي سيج تي آهيو، گلن جي سيج، گلن جي سيج اي ابا. حق جي رستي ۾ ڪنڊا به ايندا آهن. پوء ڪنڊا برداشت ڪندؤ؟ حق جي رستي ۾ مٿن تي ڏنڊا به ايندا آهن. ائين نه پوء روز ائين ڀائو طارق به جذباتي اسان به جذباتي. ساٿ ڏيندؤ انشاء الله. ساٿ ڏيندؤ انشاء الله. نبي ڪي عزت اور حرمت پي مرنا عين ايمان هي. آخري آخري جملا آهن سبحان الله چئو ته سهي. نبي ڪي عزت اور حرمت پي مرنا عين ايمان هي. سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي. ڊراتا هي مجهي دارو رسن سي ڪيا اري نادان. نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان هي. جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي. آخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أنت السلام ومنك السلام. تبارك يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم أجرنا من النار. يا مجير يا مجير يا مجير. منهنجا ڪريم الله تنهنجن جن ٻانهن محنت ڪئي هن پروگرام کي سجايو يا الله پنهنجن ٻانهن جي محنتن کي قبول فرما يا الله سائين جيڪا تنهنجا ٻانها قرآن ٻڌڻ جي نيت سان هن عظيم الشان جلسي ۾ آيا پنهنجن ٻانهن جي حاضري کي قبول فرما يا الله اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما صغيره ڪبيره گناهه معاف فرما ظاهري مخفي گناهه معاف فرما يا الله اسان جي حال تي رحم فرما اسان جي ابي اما جي حال تي رحم فرما اسان جي ڀائرن ڀينرن جي حال تي رحم فرما اسان جي ٻچن ٻارن جي حال تي رحم فرما يا الله اسان سڀني کي اهدنا الصراط المستقيم تي زندگي گذارڻ جي توفيق نصيب فرما يا الله اسان سڀني کي پنجن وقتن جو نمازي بڻا يا الله نماز با جماعت نصيب فرما يا الله سائين صبح جي پهرن ۾ شام جي پهرن ۾ قرآن پاڪ جي تلاوت نصيب فرما يا الله سائين حرمين شريفين جي حفاظت فرما مسجد اقصيٰ بيت المقدس جي حفاظت فرما مدارس ۽ مساجد جي حفاظت فرما، عالمن ۽ طالبن جي حفاظت فرما، يا الله پوري دنيا جي مظلوم مسلمانن جي حفاظت فرما، يا الله. ان دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن، سڀني جي حلال روزي ۾ برڪت نصيب فرما. يا الله اسان سڀني کي حرام خوري کان بچاء، ضلالت ۽ گمراهي کان بچاء. يا الله تنهنجن جن ٻانهن کي اولاد ناهي، انهن کي نيڪ صالح اولاد عطا فرما. يا الله جن جي اولاد فرمانبردار ناهي، انهن جي اولاد کي فرمانبردار بڻاء. يا الله اسان سڀني کي ٻچن جو خوشيون نصيب فرما. اسان جي ٻچن کي قرآن جو قاري بڻاء. يا الله اسان جي ٻچن کي قرآن جو عالم بڻاء. يا الله اسان سڀني کي دين متين جي خدمت جي لاء منظور و مقبول فرما. يا الله يا الله جيڪا تنهنجا ٻانها جيڪي تنهنجون ٻانهيون بيمار هن سڀني کي شفاء ڪامله عاجله مستمره عطا فرما. دردمندن جي دردن کي دور فرما، پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. يا الله هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن، انهن جا جيڪي مٽ مائٽ، عزيز قريب رشتيدار هن فاني جهان کي ڇڏي ويا آهن، يا الله سڀني جي مغفرت فرما. اي الله سڀني کي جنت ۾ اعليٰ مقام عطا فرما. يا الله اسان سڀني کي آخرت جو فڪر ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله اسان سڀني کي آخرت جي تياري ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله اسان سڀني کي موت جي سختي کان بچاء. يا الله قبر جي سختي کان بچاء. يا الله قيامت جي سختي کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله جهنم جي عذاب کان بچاء. يا الله ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما. ايمان جي زندگي ۽ ايمان تي موت عطا فرما. يا الله قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب مديني جي مير آمنه جي لال جي شفاعت نصيب فرما. يا الله سائين جن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرما. يا الله جيڪو گهري سگهيا هون اهو به عطا فرما، جيڪو نه گهري سگهيا هون پنهنجي رحمت جي صدقي پي گهريو عطا فرما. يا الله اسان جي خالي هٿن کي پنهنجي نور سان منور فرما. يا الله اسان جي خالي جهولي کي پنهنجي رحمت سان منور فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.